اشكال ماشي. بينا يعطونا les marchés تاعنا ويعطونا يخلصونا باش نخلصوا حنا ثاني الديون تاعنا اللي راهي فينا. حنا راه فينا الديون وراهم واقفين عند البيبان، خدامين يخدموا معنا راهم واقفين عند البيبان. هذا l'opération تاع réhabilitation engagé فيها plus de 400 entreprises، plus de 400 400 مقاوله اللي خدمت ترميم هذه البنايات هذه. عندها من mois de mars 2018، من mois de mars 2018 الدراهم c'est notre propre fonds تاعنا سما اللي خدمنا به هاد la réhabilitation دي. حنا نستناو كيما نقولوا باش يخلصونا، هذا ما كان. طلبوا من السيد الوالي، السلطات المحلية، وعلى راسهم السيد الوالي وكذا، باش ينظروا لينا بعين الرأفة لاننا رانا في افلاس. المصادقة على اغلبية الصفقات فيما يخص المقاولين والعقود فيما يخص مكاتب دراسات. الصفقات المتبقية حاليا راهي في طور رفع التحفظات. فيما يخص تسديد الفاتورات، لقد تم المصادقة على جميع الفاتورات التي وضعت على مستوى الديوان، وسنقوم أو ننطلق في تسديد هذه الفاتورات خلال الأسبوع القادم.